زونیمار سرینگرس مز یہ سن ایک بھائی ارشاد احمدن یہ دوا پیٹ اخ تجم یہ زونیمار ام تجم سڑکہ پہ برا انسانیت ویڈیو وچن والن ماجن بینن باین ریکویسٹ یہاں کرنے یہ سون کشمیر یا ٹائمس مز تہ وات یوت زونیمار سرینگرس مز ارشاد صبن کور یہ بھائی فون یم کی پیٹ اخ تجم اس کھلو یت مز دوا یہ وچھو تھی ناظرین بیس دہراون تھی بن پنس کیمرہ مینس نزدیک پہن یو یت مز میڈسن یہ آٹو ولس لوڈ کریر ولس بچیس تم سرکہ تراؤن امانت یہ ویڈیو کرو شیئر ممکن تہد شیئر کرنے سی واتی امانت دارس تین زونیمار سری نگرس مجھ سن ایک بھائی یہ دوا کاٹن اخ دوا یہ کاسٹلی مے باسان دوا کاسٹلی یت مز چل حس کیمرہ نیو کن پہن یہ وچھو تھی یہ دوا پیٹ یت یم سن تی آس ڈسکرپشنس مز تھوس کانٹیکٹ نمبر ویڈیو وچن والن ماجن بینن باین رکہ استعمال کرنے تہد اکہ شیئر ست ہی امانت دار امانت وات زونیمار سری نگر اس علی جان روڈ پت کن زونیمار تتنی یہ دوا پیٹ اس دوا کاٹن اس سن ارشاد صبن تل ارشاد صبح کت تلو تھی یہ تل مے سڑکہ پہ نبر کن سڑکہ پہ یہ سیلڈ پیٹ سیلڈ سیلڈ سائڈس پیٹ یہ مزس یہ گو امہ موجود گو مے شک مے 7006 7737 7006 273 7 0 شام کے ٹائم تہ فون یہ سون ریلٹی ہند کشمیر یت کشمیر کشمیریت زندہ آباد بار بار سن کوشش روزان امانت دارس تان امانت واتان بیس تم تین بچیس آٹو وول تمس میڈسن پیٹ پیمت اخ دوا پیٹ پیمت یہ امانت وات تمس تین تھی کرزو ویڈیو شیئر سن ذمہ داری تہ تان یہ ویڈیو واتن تہذ ذمہ داری ویڈیو کر شیئر ممکن تہد اکہ شیئر ست وات امانت دار تین ایپرشیٹ کرو یمس بھائیس ارشاد احمدس یم اس فون کور بچی اس تج پیٹ امس اس پتہ یت مز کیا مگر یہ کھلو اس یت مز میڈسن یت مز دوا ویڈیو وچن والن ماجن بینن باین ریکویسٹ کر بی اک لٹ دہرا یہ میڈسن اس دوا پیٹ تھی وچان یہ ونکس زونیمار سری نگرس مز شام کے ٹائمس تجمت ارشاد احمدن ارشاد احمد ہینڈ اوور کری تمس امانت دارس تین ڈسکرپشنس مز تو کنٹیکٹ نمبر ویڈیو وچن والن ماجن بینن باین ریکویسٹ یہاں کرنے کرو ارشاد احمد خطر ایپرشیٹ بیس کشمیریت سن یہ ریئل کشمیر سون بیس دہران بن پنس کیمرہ مینس یہ ہوں تھی دوا پیٹ بی اک لٹ یہ وچھو تھی ات مز میڈسن ویڈیو کرزو شیئر تاکہ یہ وات امانت دارس تین صحیح آنرس تین تمیک صحیح آنرس ڈسکرپشنس مز تھوس کانٹیکٹ نمبر باقی ویڈیو وچن والن ریکویسٹ یہاں کرنے ویڈیو کرزو شیئر پنن دوستن تہ پنن عزیزن سی یہ تج مے نبر کن علی جان روڈ ایک کز یتنس اولڈ علی جان روڈ زونیمار اہنس بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ تمام ناظرین ریکویسٹ کران یہ ویڈیو کرزو شیئر پنن دوستن تہ پنن عزیزن سی اس ونکس زونیمار علی جان روڈ سری نگرس مز سورس بت کنیت پی علی جان روڈ تتس سن ایک ارشاد احمدن یہ دوا پیٹ اخ شام کے ٹائم تجم سیلڈ دوا پیٹ اسمت یت مز میڈسن ون پنس کیمرہ مینس بی اک لٹ یہ وچھو تھی یت مز میڈسن یہ دوا پیٹ سیلڈ اسمت برائے انسانیت یہ ویڈیو کرزو شیئر تاکہ وات تمس صحیح آنرس تین لوڈ کریر وول اسمت آٹو وول اسمت یہ یت مز دوا یت مز یہ وچھو تھی میڈسن یت مز میڈسن پیٹ اسمت سیلڈ پیٹ اس تو مزید بیس دہرا ڈسکرپشنس مجھے کانٹیکٹ نمبر اس تمیک صحیح آنر چاہے سہ لوڈ کریر وول آپ ڈسٹریبیوٹر یم سن تی آپ سہ ارشاد صبس کانٹیکٹ ارشاد صبس کرو ایپرشیٹ اس یم ارشاد صبن یہ ڈبہ تلت کور اس ٹائمس شام کے ٹائم فون سن کوشش روزان ہمیشہ اس ونان تہ کشمیریت ریئلٹی مز یہ سون کشمیر یت کشمیریت پہ فخر کشمیریت زندہ آباد اسلام زندہ آباد یت ٹائمس تہ وات اس تاکہ کوشش کران امانت دارس تین گھس امانت واتن ارشاد صبح کتہ تلو تھی یہ تل مے سڑکہ پہ سڑکہ پہ آٹو واٹو اس اپر پکان کتہ تجو تھی یہ تج مے بالکل مان سڑکہ اس مے دب کر یہ سائڈس ٹھیک ات سرفراز الیکٹرانکس ٹھیک تم سی دکانس بتھ علی جان روڈ زونیمار اولڈ علی جان روڈ